إذا مشاهدينا في ركن دير الخير معنا السيد عبد الكريم اللي يعاني من مرض سرطان نادر. جا لبرنامجنا يطلب المساعدة وتجميع مبلغ 19,000 أورو لإجراء عملية جراحية في فرنسا. سيد عبد الكريم مرحبا بك معنا في برنامجنا. تفضل. إذا أنت راك مريض عندك سرطان وهذا سرطان نادر. Oui, نعم عندي سرطان un cancer rare à l'intestin grêle. C'est une tumeur neuroendocrine. Tout récemment aussi, ils ont découvert que j'ai aussi une atteinte au niveau du poumon gauche avec des lésions nodulaires hypermétaboliques. J'ai fait un TEP scan. Et donc voilà, mes médecins au CPMC avaient demandé une prise en charge en juin 2016 qui a été refusée par la Commission médicale nationale. Donc, parce que, bon, d'abord la prise en charge elle avait été demandée parce que je suis multitaré, j'ai plusieurs maladies chroniques et je suis fragile et faible de santé. Donc voilà, ils n'avaient pas le plateau technique tel que c'est mentionné sur la demande de prise en charge. Malheureusement pour moi, 5 jours après, la Commission médicale nationale avait refusé. Voilà, elle avait refusé. Donc voilà. Ils ont juste demandé à ce que je subisse une expertise chirurgicale. Quoique dans la demande de prise en charge pour soins à l'étranger, mes médecins, c'est bien mentionné, la chirurgie, c'est pas possible. Voilà, c'est bien mentionné. Oui, enfin, eux, ils ont mentionné comme ça. Voilà. Voilà, donc je suis vraiment malheureux que je me trouve dans un état où la médecine risque de ne plus pouvoir me prendre en charge, quoi, ne plus pouvoir. Vous savez, un chirurgien, il peut ouvrir et enlever, mais c'est les conséquences après, en post-chirurgie. Voilà. Donc, si le CPMC a demandé une prise en charge, c'est qu'ils ont conscience à long terme des conséquences, des moyens qu'ils ont à leur disposition pour pouvoir continuer à me prendre en charge. Voilà. Ça c'est clair. Voilà. Oui, je peux vous donner. Je suis vraiment malade. J'ai plusieurs maladies. J'ai l'allergie, j'ai le goitre, j'ai l'ostéoporose, j'ai bien d'autres maladies. Là, j'ai la liste là, mais de 3 pages. Donc, ça fait l'équivalent de 12 médecins spécialistes. C'est 12 médecins spécialistes que j'ai là. Donc, j'ai arrêté. Je ne peux plus. Je suis trop faible. J'arrive plus à dormir. Voilà, je suis vraiment. C'est vraiment pénible d'être conscient d'être malade et qu'on ne peut pas vous soigner. ما تقدرش دير ني شيميو ني راديو ني rien du tout يعني لازم لك العملية الجراحية. Voilà, vous savez, en ce moment j'ai aussi une polypose naso-synésienne stade 3, c'est-à-dire que je parle et je respire par la bouche. De temps en temps, la nuit, quand je suis couvert bien au chaud, j'arrive à respirer par le nez. Là, je parle avec vous, il y a de l'humidité. J'y arrive pas, c'est vraiment dur, c'est vraiment pénible, voilà. Ah oui. أنا اسمح لي نعاود ندير نداء للجنة المكلفة بهذا الموضوع في مصطفى باشا هكذا. نعم. نقول لهم يعاودوا يفتحوا هذا الملف، الرجل راهو مريض والعملية الجراحية غير ممكنة، لأن باش يعالج ما بعد العملية لازم ما يحلوش هنا في الجزائر. هكذا نفهم. نعم. يعني إذا ممكن تعاودوا تعيطوا له وتشوفوا الملف تاعو. ولعل الله يجري الخير على ايديكم ان شاء الله. والعمليه قلنا انه 19,000 اورو. نعم 19,000 euros. تقريبا 400 مليون سنتيم. D'ailleurs, même sur le compte rendu, il est mentionné la biopsie iléale n'a pas pu être réalisée. Le patient a été mis sous un. Voilà. هذا يعني تقدير تاع 2016. Oui. يعني 2016 juin 2016. لا الفاتوره هذيك 2016. Elle est octobre 2016. نعم. يعني بعد الان فاتت سنه. Oui, après que j'ai ممكن يعني حتى ممكن المبلغ يكون زاد شويه. ممكن. حتى plutôt la biopsie ما قدروش يديروها لك. Oui, mais il y a des risques parce que vous savez une tumeur d'après ce que j'ai pu la tumeur TRI, tumeur carcinoïde, elle est quand même d'une dimension assez développée, 55 mm, nécrosée en son centre. Les facteurs de risque, ils n'ont pas pu les éliminer, en cardiologie, etc. Il faut plein de spécialistes dans les pathologies liées à la tumeur carcinoïde. Donc pneumologue, cardiologue, etc. Donc voilà.
C'est assez. مشى لك هذا المرض زاد مشى les poumons. Il y a des lésions nodulaires et c'est hyper métabolique. Donc c'est clair que là c'est le poumon gauche où j'ai le deuxième poumon aussi qui est touché. Il est aussi dans la même localisation, au même endroit. C'est pas assez développé. Mais voilà, ça va finir comme le poumon gauche. وعليها لازم لك العملية الجراحية le plus vite possible يعني في أقرب وقت ممكن. Je ne peux pas me prononcer sur la amalia parce que chaque cancer est spécifique. Donc il y a des cancers comme le mien, ils peuvent aussi décider de le tuer dans mon ventre avec une injection, avec un produit chimique à l'intérieur, sans même injection. Et il y en a même qui sont obligés de vivre avec cette tumeur carcinoïde comme ça. Et ils vivent. Hein, je dis ça comme ça, je ne suis pas spécialiste. Mais voilà. Mais le plus urgent, c'est le poumon. L'insan y riche les poumons. Et voilà. Donc avec tous les problèmes respiratoires que j'ai, c'est assez pénible. Hein. Je pense qu'ils ne vont pas s'amuser. Le CPMC ne vont pas s'amuser. à jouer avec la vie d'un malade. Je pense pas. ان شاء الله فيها خير. شيخ شفت انه عنده امراض في 3 يعني صفحات. مشكل تنفس، مشكل رئه، مشكل في 3 صفحات عنده امراض وفي الاخير لا بريزون شارج مرفوضه ما صادقوش من عليها، ولكن رغم ذلك يعني ما واحد في فقدش الامل هذا حالته، الشخص. نتخيل واحد في حالته واش من حل اللي يقدر يلقاه؟ يعني الامر يتعلق بصحتك، يعني ما كانش اكثر من هذا الشيء لما يتعلق الامر بك انت. صحيح. ولما تروح للجهات اللي لازم تروح لها باش تقدم لك المساعده على الاقل كحق. على الاقل قال انا هذا حقي نطلب هذه المساعده، ولانه فيها كلام ايضا. ولكن لما كل هذه الابواب تغلق، واش ننتظروا من شخص؟ يعني قلت لك الامر يتعلق بصحته، واش ننتظروا منه؟ يطرق كل الابواب، يعني ما اي حل تعطيه له يقبل به. المهم انه ما يبقاش موش متمسك بالامل، ما يبقاش يشوف بانه ما عندوش حلول. لكن الان انا متاكد انه طرق كل الابواب، يعني صحيح. المحسنين، الاقارب، الاهل. ولكن ايضا في كل مره نحب نسال سؤال، يعني ما قدروش المحيط نتاعك يجمعوك المبلغ هذا؟ Bon, j'ai vraiment pas demandé. على الاقل J'ai vraiment pas demandé. J'aurais pas. Je voulais pas donner une impression d'être démagogique et agir de manière populiste. Mais je me suis adressé à des associations. J'ai même saisi le ministère de la Santé. J'ai déposé 3 demandes d'audience officielles, 50 lettres. Depuis 2016, depuis juin à maintenant, il y a 50 lettres qui sont au ministère de la Santé. Je suis malheureux. Je suis malheureux parce que je tiens à vous avouer une chose aussi, j'ai aussi un emphysème pulmonaire. Donc ça rend difficile la respiration. Oui. Là, à Stanley Arabi, j'avais de bons poumons, c'est pour ça un petit peu, je triche indirectement. Arabi, quand il a des difficultés respiratoires, il a le côté abdominal qui lui permet quand même de... Voilà. أستاذ نقولوا أنه من أكتوبر 2016 حتى اليوم رانا في شهر نوفمبر، يعني يجوز الوقت والمرض يمشي وتتأزم الوضع نتاعو. احنا إذا يجونا متأخرين 50 رسالة. الشيخ انتبه، 50 رسالة. أنا متأكد بلي ما كان ولا رد. يعني هذه الإدارة في الجزائر ما تتعاملش بالتواصل مع الناس اللي يتصلوا بها. نبقاو احنا بصيص الامل ديالهم. ولكن طبعا انا نقول لك يعني ما هو لا لجنه كما قال الشيخ وجه اللجنه ولا شيء، هو حل دائما فيك. دائما كل من يوجه نداءه الى الناس، الى المحسنين، الى المشاهدين، الى كل انسان. يعني نظن هذا هو الدواء تاعو، ماهوش في جهات رسميه. هذه ايضا مازال ما راش عارفين الى يومنا هذا ما هي المقاييس اللي تعتمدها هذه اللجان في المستشفيات. فلان نبعتوه وفلان ما نبعتوهش. يعني ماذا بينا كون غير يوضحوا لنا من باب الاعلام، يعني من باب الثقافه. يعني انا عشت هذا المشكل. انا ايضا كان عندي ابني وقالوا لي بلي خساره دراهم نبعتوه يداوي، خساره دراهم هكذا، غاسبياج دلارجون. وفي النهايه وليدي داوى على يد احد المحسنين والحمد لله. الى يومنا هذا ماناش عارفين المقاييس المعتمده. كاين عده مقاييس، يعني هي عدة مقاييس. مثلا يقول لك المرض اللي عنده علاج في الجزائر ما نبعثوش للخارج. نعرفوا كاين مرأة بعتوها باش تخصص سمينة باش تشيال، وكاين وحدة بعتوها باش تسقم شعرها، وكاين لو كان تجبدوا الناس لم يبعتوهم لا أحد يصدق باش يقع في هذا البلد. ناس أنا يقول لك كاين نساء عندهم نفوذ بعتوها برك باش تشيان.
تقصد زوجها عنده نفوذ؟ ما بالك مدام دليلة الله اعلم، ما وليناش نعرفوا هي ولا زوجها. نعم صحيح. أنا نحكي أشياء يعني أنا حاب بكل لطف، بكل إنسانية، بكل محبة، بكل ديمقراطية يوضحوا لنا ما هي المقاييس. حنا فاهمين أستاذي كلامك صحيح اللي قلته، ولكن ما يقع في الواقع راهو أغرب من الخيال. صحيح. أنا أدعو الله لك أن يسخر لك من يساعدك. سيد عبد الكريم، لو كان تحكي لنا كذلك معاناة مرضى السرطان، خاصة وانت عندك هاد لا مالادي غاغ، سرطان نادر، احكي لنا شوية على المعاناة، كيفاش راكم تعانيوا وكيفاش راكم تعيشوا؟ كيفاش نعيش انا؟ خاصة اللي عندهم لي كونسيرeux en général كيفاش يعيشوا؟ Bon, personnellement, mon expérience, vraiment, c'est pénible. C'est vraiment pénible. En étudiant, en faisant des recherches, j'ai découvert qu'il y a plein d'enfants cancéreux, plein de personnes âgées cancéreux, plein de malades qui ne peuvent pas se soigner en Algérie. C'est dans YouTube. Et ils sont là, ils sont à peu près comme moi. Moi, alhamdoulilah, j'ai eu de la chance de passer. Bon, en bas de la suite, mais c'est vraiment pénible. وكان اسمح لي كلمه الله يرضى عليك، لانك فكرتني في حاجه لازمني نقولها وما نسكتش عليها. السرطان راهو ينتشر بطريقه غريبه في الجزائر. أنا حاب الحكومه يديروا مجلس يناقشوا لماذا راهي السرطان انتشار عجيب. العقم ايضا، العقم في الرجال وفي النساء. كاين امراض راهي بعثت من القبور. هذا السرطان راهو كثير وكثير وكثير. لماذا واحد ما حب يفتح هذا الملف؟ انت تصدقني في هذا؟ نعم. او منتشر السرطان. نعم. وجه نداءك سي عبد الكريم. نعم. فوالا راهم يشوفوا في كامل جزائريين محسنين. وجه رسالتك. دوماج. نطلب لهم يعاونوني بان نليم هذيك العام بهكذا je puisse être diagnostiqué le plus tôt possible, parce que le cancer, ça ne cesse pas de se développer. Et voilà, et plus il se développe, plus la médecine aura des difficultés à me prendre en charge, à me soigner. Il y aura beaucoup plus de risques mortels, quoi. Voilà. Donc, Inch'Allah, نطلب من المحسنين يعاونوني. إن شاء الله. والله يجعلكم إن شاء الله. إن شاء الله. إن شاء الله. بارك الله فيكم. وفيك بركه ان شاء الله، يا ربي يقدروا يعاونوك باش تجمع هذا المبلغ 19000 اورو. ان شاء الله. نذكروا. نعم. اذا قبل ما نختموا شيخ واستاذ، نقول للمشاهدين راكم تشوفوا هذه الصور لا تمر معنا في برنامجنا، هي صور عمي محمد اللي مر معنا مؤخرا في البرنامج وطلب مساعده من كل جزائري لاجراء عمليه جراحيه في فرنسا. احنا نشكروا كل واحد عاون عمي محمد لانه تمكن من تجميع هذا المبلغ، وكذلك تم اجراء العمليه الجراحيه. لكن نقول لكم انه السي عمي محمد انتقل الى رحمه الله، ربي يرحمه، وتوفى مباشره بعد إجراء للعملية الجراحية. إنا لله وإنا إليه راجعون. أستاذ شفت واش قلت لك؟ احنا يلحقونا ربما متأخرين، عام عامين هما يناشدوا السلطات الوزارة الوصية، ولكن للأسف يبقى لهم برنامجنا في كل مرة ربما يلحقونا متأخرين كما وقع مع خالد شريفة مؤخرا ربي يرحمه. متأخرين. أنا لاحظت أنه حتى في الوقت الوجيز هذاك يجمعوا المبلغ. مصداقية البرنامج عند كثير من الناس هي اللي تخلي الوقت الوجيز يقدروا يجمعوا فيه على الاقل مبلغ محترم. صحيح. يصون كرامه هذا الانسان الجزائري. كما عمي محمد جمع المبلغ وراح لفرنسا واجرى العمليه. لكن يعني اقوى شيء، انا نقول لك اقوى شيء اننا ماشي فقط المريض ولكن كل انسان يجيب معاناه نقسمها معه، يعني بما في ذلك المرضى. صحيح. يعني هو صح مريض يعاني، ولكن حتى انت لما تسمع له معاناتك ايضا تقاسمها معه، انك كي تسمع له ولا تقدم له حلول ولا تحاول تعاونه باش تقدر، هي ايضا تقاسم لهذه المعاناه. يعني ونظن بانه كل الناس اللي مروا على البرنامج حتى من الاشخاص اللي طلبوا المساعده الطبيه هم من البسطاء، جزائريون بسطاء. يعني انا عمري ما شفت مسؤول جاء للبرنامج وطلب مساعده باش يروح يعالج في الخارج مثلا، ولا شفت مسؤول جاء ولا اطار كبير جاء وقال انا عندي مشكله حبيت نحلها. هو المسؤول يسحق مساعده في الانتخابات، يعني خلاص الانتخابات يسحق الاصوات دوك ما يسحقهمش، بعد ما يطلع ينسى الاصوات. احنا نترحم على هذا الرجل ونسأله ربي يرحمه ويغفر له ان شاء الله ويجعل خير ايامه يوم يلقاه.
والناس كلها اللي شاركت عندها الاجر ولو بالنيه، ما عندكش دراهم مساكين نويت خوك يبرا ونويت له الخير عندك اجر ان شاء الله. اذا مشاهدينا بهذا نكون وصلنا الى ختام عدد سهره اليوم برنامج ما وراء الجدران. اكيد ارقامنا ظاهره اسفل الشاشه. مره اخرى نقدم التعازينا الحاره لعائله عمي محمد وندعو الشفاء لكل واحد مريض وربي يفرج على كل واحد مهموم، وحنا رانا في خدمتكم دائما. اذا اتصلوا بنا عبر الارقام ظاهره اسفل الشاشه، ونتلاقاو ان شاء الله الاسبوع المقبل. دمتم في امان الله وحفظه. آمين.